جماعت اف 6000 ساله و ملت ما اف دیناک و دست پیکری حیا روژا ایرو ده هفته و چار فرمانه ده ملت ما ایکو هاتی قر کرن ایکو برخدان کریه جبوی کو وی ملتی جبن دستا درخد دست پیکی شیخ شرفدین دورجی درویش عفدی او ای ایرو لسری چیا وکا درویش عفدی ای نو کو برخدان ایدکن لبرانبری وانا حمیا ایکو حیان ها جانه خدانن او ایکو ایرو جی برخدان ایدکه لسر ناوی آبو جیتی از بجنا خوال بر حمیا دشمینن براستی جی اگر کو هم دخوازن آزاد جیان بکن کو جار کادن هم دقرر در باز نبن وکا کو گل کسا گود گر اتفاق مهبه
Eku vegavel ve dere hazır, ezdiyel ve dere hazır. Hun hemmi layıkı azadiyenin. Eğer bu hun aşka derveşe avdi, evina derveşe avdi hun dile khod khodan bikin hun hemmi dikarı bifin derveşe avdi. Hun hemmi ji dikarın veka derveşe avdi azad jiyan bikin. Eğer em dikhozim peşa kire bigirin, gerek em yekitya khod çek, em tifaka khod çekni. Eğer ku em tifakı çeyn nekin ne hafte u çar ferman, ve sed u hafte u çar ferman edin sere mevare o yek jişme namine. Jiber veji, bangavaziya me jiboy hemmi kesa, jiboy şengalek azad, jiboy şengalek demokratik, jiboy ezdikhanak azad, em bu hemmi daveti berkhodan edikin, em bu hemmi daveti tifak edikin, jiboy ku ev milleti me bir rengeki azad jiyan bike, o jiboy ku bir rengeki azad dinava hemmi milleti dünyaya da serbilindayı jiyan bike, care kadı jiboy ku negri neke havar havar, ken ji layiqi meye, ken mafe meye, timu daim giri mafe menine, timu daim rev, eş kare menine, ken ji mafe meye, em ji veka insan em dixwazim bikenin azad jiyan bikin. Werin be hevdure em ve daveti berxwedanê daveti azadiyê dike. Careka din em serê xwe li beramberî vê berxwedanê dicemînin û em rehmê li hemmî berxwedan vana û şehîdê xwe ê li şengalê tînin. Careka din ez spas dikim. Gelek sax. Temaşevanê hêja, em niha îro sal ve yani par ve roje sisiye meha tabağı li şengale ferman bu. Ferman bu ku ferman eki ve cari tenevim bu. Yani khuastin cim'ata me tünne bikin, jibin ve rabikin. Le düşmün altışta ku kirin peknat. Ku hem çime dövün peknat, jiber ku milletime lehef khadi derket. U cim'ata me dina cim'ata gişide khuda parastın. Le bes, Eko hatın kuştun, eko hatın revandın, ucun, zar. Hinci eko ne giştinin malbat eko hinku eko civa ne diyarici gelikenin. Le dencam eda salık derbaz bu birinime hinnatının kevandın, hinnatını peçandın. O birinime hinci deşin, jiberku dileme deşi, jiberku hem dibinin, zar siviman, jin biman, o embebecin bede ve bavman. Ku zeluli ki bi serî me de hat ki sala 1915 da digotin fermanı me digo çîrok e. Lê îcar me bi serê çavê xwe dît wê çaxê qarnê tarihê dabû lê niha di qarnê roniyê da di qarnê 21 da û di ronahiya dunyayê de li pêş çavê hemû dunyayê ev tiştê ku bi serê cimata me de hat bi rastî jî nayê qebûl kirin. Di nav dunya de jî nayê qebûl kirin. Lê dunya bi sê meymûna dilîze xwe ker û kordê ku divê nabe. Ku waxtê dibe mesela cemaata me dibe mesela millet û kurda dibe na em nabin tişkî wertin ji ber vê jî îro cemaata me li vê derê li ber vê arzanê ev arzan ji bo sala 1915 hatiye danîn weke amid ji bo bîranîna we hatiye danîn li nava rewanê û îro li vê derê cemaat kombiye û ew ê rojê bidin şermezar kirin ê niha kekê ahmed li gel mine bi xwe li Krasnodarê ji bo vê rojê hatiye vê derê û ew ê em pirsa bidin ew bo gora vê rojê dilê xwe ji me re bêje em bi hev re par bikin. Apê ahmed salek derbaz bû. Tam salık derbaz bu ku ferman eki mezin bi serime de hat. Beri kalki mena du gotun kuru ferman bu de evlat davet. Leve cari me bi seri çabuk di çava de evlat davet. Jiboy ku embe fermanı şermezar bükün ku cardı bi serime de ne evva düşmeni menem şermezar bükün. Cemaat geli millet emini şirin. Geli millet emini bilyani başı beyvalat. Valat gelek hebu merra. Em çara mana beyfayı desti Roma reşda. Beri kalı babi me daya, çar apı babi min şerzi kerine. Hebuka me birine, keri suri me birine. Em haha mane, naya, qersi gündi qozici, hinda ana linagani. Kafir seri me hakir, Romi zartır kese ki seri me nekir.
ام نگاه دست هفته بردن او چه زن بو هات اثاره مه ده و خوشکه مه برن دانی نه بازار نونه ایمیش بروتن او رازم بونا مه سوا که ام که روشه وی پرسه بنه زلال کرنه امره مه سوا چه یا نمه چا بجین دوی به حاسا گوتنا جامعه رسکنی مرف باغ رو که به نچه لکا ست سالی به امره مه دمینه سوا ملت مه هیدی هیدی در روینه چرا کردنه تور چه دخازه شنگال والا که بی بکوی او سوا یکید که او ملت دخاطینه بی تبدیل دکه ام بی تبدیل نبنگره که ام بی طبق نبنگره که ام گنه نکسه که تنه گفته دست خواه بله صد دل خواهی جبه چکا تمزه تر خرده یا نه زاری گله تمزه لدل خواه در اولاد در دستینه حتی خواهشی هم بجین وی روشه ده از سوز دادم قرار دادم نایا کراسنادار حاتمه نچه سالا میدین گریه وی داره بر سیکا اونا سبا سروک از قربان آوی بمبرای رو گله داره او سر ملته سر ولاته ام بی ولاتون لیوی هم حشار کرن ولات مکویه ام چرا کتنه به روزه از حیرانت ملتی کش کهات یا بداره از آمده چه تا اصل خدا بوف کی منت هم کسا گیشتنه 21 سال من امر خواه کلا دیگه لازه ای روش ببینم سوا روما رش او سوا عربا نک تمام نه عربا او عربه باشی هنه یه خراب جهنه ام همو درجه گردی حاضر من پیشا دجمن سر ای به هنجارین والات خاله بستینه ام سپاس دکن زفران زیان تماشوان هجا نهاجی ایکو ایو کار ارگانیزه دکن یک جواجی ککی عگیت جی روسیه حتیوه دره اولوه دره ایرو ایو ارگانیزه به دستیواجی تکرن امی جبوه و روژا سالوگر شنگاله امی هندک پرسا بدنوی و امی نیتی خوبه بیجی سالک درباز بو و ارگانیزه کر هم کانوش مرا چی بیجی امی پیشی گلی خورا همی وسلاب شیرین سمال رئیس وسلاب گشتارا هم همو گله دنیای گشتی تماشا دکه وی تلویزیون هم همیا را پیروز بایا باش تخازن کو ایرو سالک پیش دا سسی وی هیوی دا او سسی تباقی کشتنا هر مزن چی بو گله ما همیا را کو شنگال دا هاتا کشتن به تمامی نابجن کو نزدیکی 3,000 تا 5,000 میری هدیه کشتن بیرانی نوان و ست سالیا کشتن روما رش دیسانی سری از دیا ست سال پیش دا و گیشت هفت دو و تمامی دنیای دا روابا اوروپای دا جی ولد جی حچار پارتی ولد جی سسی وی هیوی سسی طبقی کرن روژا گنوسی دا از دیا تمامی ایرو اوروپای جی گلک توبونه مشا درباز کن ایریوان دا جی ولید دا جی رواوا جی موسکو جی همو جا جی اوی روژه درنه درباز کن کچا روژا که نشان روژا گنوسی دا از دیا چا ارمنی درباز دکن ایسال ست ساله درباز دکن بیشار حیواچارا روژاوانه روژا کشتنه روژا بیرانینه روژا چادوی لیبورینی روژ شینی نه او اوا ما جم خدا در باس کنه ما دا کفش کنه کو او ام جی چا مرینا والا پاریس چا مکه دا خاکره کردستانی سا جی مکه دا خاکره ارمنستانی گالو باوی ما بیداری مزم بونه گلک ملا جی بیداری دجی ما هیکل دانی نشانه که روژ شینی نشانه که کشتنه تمامی ازدیا که هات نکشتنه ملت گله هات کشتنه لی تمامی ما ازدیا خورا دانا کفش که اوا روژا اوا ایرو اوا بیرانینا اوا بیرانینا جی یکیتی دکن اوا ملت ملت هف دوینه ملت هف توب دوه بیرانین تی جوانا و پیرا جی ایشا خو یک دبینه هف را دبیش انسانی ایشا خو بیرانینا خو تشتکی هری مزن که مری دیرا که خو بیرنه که مری دیرو که خواه بیر کرد، مری ملت خواهش بیرد که مری کلتور همو رچاند و بیرانی نا کلتور ملت خواه همو تشتی بیرد که زانی که دیرو که ملتیه که حتی حاطن اسلام کتن نا و ملت کرد همی یک بو، همی یک بو ایجا دواره امجل دنیرن که اسلامتی ملت کرد پرچه پرچه کرد ای رو جی ملت گدی هف دیرو که خواه همو تشتی خواه ناس کرد و یک بو نخواه به کمبون آخواه به دشمنی آخواه ناس کرد
پشتا هم گرد دید و که کی جانه و ام سر خواه بر سر و دتاوینم که اوی چا ازدیا چا دیرو که ملت کرد گه همو دا کفشه نو دنیای دا کفشه و ازدیش دا آناس کنه دنیای دا خواه اولک پیروز خواه اولک گونار که عمروی 6000-7000 ساله دان ناس کرنه که همی کرد بنگه ملت کرد ازدینه زن بری 1000 ساله دا ریبرا گله که مزنه گو دین تشتکی وک اوپیومه یه تو بودی ملت که او ملت دین ده بره او ملت خناز ناکه او ملت آخو خناز ناکه او ملت همو تشتی خود فروشه اول روژا که ددنه کفشه وک روژا کشینه که جماعت هفتوب ده بره ام شرمزاد ام بانگینا همو دنیای دکن که دنیا بزن به هف کشتن نباشه کشتن تشتکی ایرو ام زانن جی چه هاتی سر ملت ازدی سر اول گل ازدی که خواه کفنه یا خواه بیروز ده پاریزن چه حتی سری اونا او چه دخوازن؟ دخوازی اون چیه؟ دخوازی اون آغزاییه، دخوازی اون کرسان آغزاییه، دخوازی اون با ازدی خواه کرسان ده سر آخا کال و بابی خواه بپاریزن و ای روشی 100 سال در بازوی امزانن چه قصد ما ازدی خواه خواه قربان ده سو آخا کرسان بشی ام ده بشن ام آخا خواه برنادن ام زیارت آخا سر آخا کردستان ام برنادن بشی امن خواهی کردستان باشه ملت باشقی دکیش نه کردستان کبنا یا کورای سروی عردی ازدیا خو خانه او داخره ام دبین تفاق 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 سری تباق ام دبیشن که تباق لازمه نک سر زمان به نه سر زمان به آراستی مری تباق خواه بده کبشه مری کری خواه ده شخلی خواه ده دوی گا دمره پوستی وی دمنه میر دمره ناف دمینه ناف جه کار دایه ناف تا کار اکی مزن کر و وی ملتی را او ناف تا را دمینه او ایش تا را دمینه او کلتور تا را دمینه کتا کنجی کریش دمینه کتا خرایش بیچی دمینه هر جناب هر جنابن یک خرابیه یک باشه لی راستی او که مری سوا ملتی خواه کنجی گی بکر تشتگی باش بکر و پیشیش ملت گی سپاستکن زهواش هوال را گشتر جی هوال شیرین سرکفتن او ازایی کمان ما دنیای هیا کمان ما تمامی حچر پارچه دنیای هیا که ایرو روژا که شینه روژا گنوسی دا ازدیا که ازدی حچر پارچه دنیای جبونا اولا خواه پیروز جبونا دین خواه پیروز به 1000 سال دین خواه خواه کرن او ساواوی دینی ساواوی کلتورا خواه ساواوی هنر خواه ساواوی پیروز بونا خواتی نکشتن دست ججمن دا لی ایرو ام ادی نابن که وک کیوریش که بر نیچیروانا در روا امی بر خدا نی بکن امی آخا خواه دست ججمن هلدن امی ملات خواه بپاریزن امی کلتورا خواه بپاریزن ام حتی بر خدا نی نکن که تو کس مرا تشتگی نکن ام اوی تشتی رنزانن راستی که یه جبوی نابه خودی تا مری دبی مری خو خو سری خو نخروینه تو که سری مری نخرو مری خو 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 نپاریزه سبا خو سبا آخا خو همو تش سر آخه جیند و امزانن آخا مریه تو نوه دین جنای خواهی کرنه کلتورا جنای خواهی کرنه تو تش نای خواهی کرنه که من آخ پارا پاراستنا آخه پاراستنا ولاتی خواهیم تشته که خورا چه کن ام گمانن که ایرو تمامی دنیای دا آخا کردستان بیازا کرنه و تیداشی امی ازگی خانه تیدا چیکن و سوز دانه امه مجی سوز دا یوانا که ایرو 1000 و ازگی خورد ازگی دکنشر بر دعیشی مخون دایا ورا مقربان دایا سر وی آخی اما وی آخی دشمن را نهیلن اونه گلگی ببخشیم تماشوان هجا که بردوام خبردان امه مگو ایرو جی انها لگلمه سروکا کردستان کمیته حاضر جنیکا قادر جبر کو ارگانیزات نکرن همو سازی دنوا به ارگانیزه دن جوا سازی یک جو کردستان کمیته امین ها پرس بدن برزینیا برزینیا سالک در باز بود و بتیبت فرمان اکی که سرجم آتا مدهات شنگاله و ایروژی سسی تباغه پاروه چاغه و جبر سالی که درباز برینه ما درمان نبون و ایشا مهین بردوامه دو خاله دکان چی بگیش راستی جی سالک درباز بیا ایرو دیسا ملت مگه تو بیا ورا راستی نیوی دلیوانشینه چونکی چقدر چه حقاس
پیشکتن نوی نکفشه امیر و دیسا گفرات ها بونه واکی ام دنگی خو بلند کن و ام بیشن واکی ایشا ازیا ایشا مگشکایه ایشا علامه و ام بورزارن واکی سروی ایشا خو بسکنن حتا برین ایوی قنج بکن بیزارا بیشم چا تی کفشه برین گل کوره او برینا واکی جرا درمانه ایکی پر مهم لازمه واکی به تمس کرنه، به صافی کرنه، به قنج کرنه سه و یکی جی یکی تیا ملت لازمه هر تشتکی، هر گوه اکی واکی با وجی او را در از یکی تیا ملت ری تیرا دوینم هر که یکی تی تنه به نکو تنه وی قرا ازیا بینن نکو تنه قرا کردا بینن وی قراوان مریا بینن کی جانه را پر قیمت لیه عدلایی او عدلایی جی همو مری نکاره اصلا گوه خود با وجه بگی جوی عدلایی ایرو از گازی بانگ دکم گنج مرا واکی زنی ایرو اوی ایرو هات نبرا گتو بونه کالا میری می هات نتو بونه دلی آن دیشه گلی دویجن واکی راستی خون دلی میری دیچه از دویجن گره که واکی اوانه جا خوادی نکه هر نرامی یک زود درنگش که جر نرامی لی جهال می چه بیجن ایرو جهال می گره که گوا با بیجن ایرو جهال می گره که دینی خوناز بکن ایرو جهال می گره که ملت خوناز بکن زنی نکه نبن تاثیر کسی که حتی والد تنبه از را راست بیجم دولت تنبه برای قیق جی پس نخونه ده اوا ام چا دویجن ام نانوزه که جیانده کن برا که دولت آنتنه که کی داری جیانده که برا نانوزه که جیانده که از دخوازم که دامن دی که و که دا والد من وکی از بکاربم دست خو بکم خواتا خو نان خوشی بخوم از دخوازم بیجم وکی هنکی گره که مرف اوان که ماسی خو باوجه برنگی خو او هنک جیهنه وکی ایرو راستی جی هنک سوا ناوی خو کاردکن هنک سوا کار خو کاردکن از دویجم وکی اوی ناوی باوجن آلی کیم ایرو ناو ناوی دنیای دا ناوی وان مروه گره که بکفشی راستی جی که سوا ملاتی کاردکن یعنی اوی سا سوا ناوی خو تشتکی دکن ناوی خو دد نکفشی از پا نخوازم وانا را راو مرونم جی ایرو پرسگری که ملاتا پرسگری که علامه ایرو هم گره که بکار بن خوناز بکن دنیای دا خوب دناز کرنه زنی؟ اوه مسئله اجی نخوازم از دخوازم ملت ایمه بری داجی ملت اکی ناموس بیه ملت اکی شرف بیه ملت اکی تصیب بیه گش که اوری نکش ملت ایمه هل دادان اجی دخوازم واکی دیسا ملت ایمه بگی جاوی دره جی واکی بکار به راستی بوا اوری نک سوا ملت ایمه این و از دویجم واکی حتی یکی تیمه چه نوه حتی یکی تیمه چه نوه پس تک نایی چه کرنی وارن وان کفری پیش اق باوجن گجی هم خوشکی هفن بری هفن ملت هفن هم بکارمین آلیکاری هفرا بکن واکی هموی ملتی وی درجا تنگ درخن از آنم واکی ایسال نه سال اکدنی یکه ملت را به سر پیا قیمت ملتی مه هی و از گش کجی سلاف دکم برای حتی والد تماشاوان هجا که برداوام به خبردانم ایروجی سروک شیورا کردی ارمنستان البدر کنیاسی حمید او جهاتی و روژه هاتی حاضره امی جبو و روژه امی هندکی جیو گداری بکن او چی بیجی اپی کنیاس سالک درباز بود که فرمان که مزنی من البدری دوگوتن سه سال بری که رو فرمان بود دی اولاد حاویتو بود جو مدگو چابا و چاغه تعریب من نه دیدی لیجان مبسر چابا خو دی براستی جی دی اولاد حابتن کی اف بیارا سر جمعات ما ده هرتی سر جوا ک ما ده هرتی او جبو وی هم ری هم اتفاق و هم جی ام قانون چی بکن ام بو ایرو ام خوازن وی روجی شهر مزار بکن و وی روجی ام به بیرتینن به ایش ام بیرتینن و هم جی سروکی شیورینن و هند وی خالد کانج مرچ بش راستی جی ایرو روزه که تعلیه روزه که خرابه بونا گلیمه ایرو سالوگه رو قتل شنگولیه کرده مهیزدی و روزه هاتنا قتل کردنی به هزارا جن زار هاتنا کشتنی هاتنا شرجه کردنی جا آلیه اسلامیستا آلیه دعیشه کی جان ایرو بیه کلکی که دیه جان دنیایی نگو تنی کرده و هیملی ایرو دعیش به کرده را شرد که جاویون سر خلیه کرد و کردستانیه. اونا تخصص خلیه که داره کویم بیشتر کردیجی سیریایی دا 4-5 میلیون. ای خلیه هلدن که داره نفته. تخصص خلیه ایراقی که داره نفته. موسولا کیرکوکه.
آوان در حکمت که اسلامی چک لطلبات رو سر ویشخولی هنه ملت حکمت مزن چند بیزن ترکیه یا امریکا یا آوانو هنه که جانا دستک دنه جانا جید خوزن بکدوی هم نعنی هم مخی بخن هم مخ بخن او ارته دا ملت امت قره کوبانه دا اوه ایشال سی چار سال شرده چه جماعت آمه ویداری اگر نبونا یک دیک چه نکرنا یا پجا چه نکرنا وگی هم بیشن پاراستونا خود چه نکرنا نها گش قتل ببون تنه بو کس چون که کی جان دایش دکرن روز یکی دا 405 جن و زار ستیوان جه کرن خواهید نه سایت ها داد که هم تمامی ها دنیای ببینی جوان بترسن خوفید کهون بیلن برمج مال خود در کهون لبسایا یک دیا ملت می ویدره یه سوریای حکمت اگه تبیجی سربست هاتا چه کرنی همو سازیوان هات نچه کرنی از که قیز خورد جن تمام کدن ناوی شهری دا او ایرو ایشالله هم ده بینو وکی گشتن آزادی خودا او خود سربست کارن تمامی پرسه خود صافی کن او سرکبت نکه او دکشه یکی وکی ملت ما ببه یک هر دریجی وی بگیشنه آزادی خود وی بگیشنه امیشن کردستان چکرنا کردستانی تیوی او که گرم شنگال جی اتفاق کی ورد چیم آها شنگال جی دیساد بیشم اگر یک دی سفته دا شنگال داش با دا چکرنی اگر هزی من قواد پشتا شنگال بگردانا اگر پیشمگه که روی نرویانا اگر او همو حسابانا با دانا چکرنی او قرار شنگال یه نبیا لی رو دیساد بیشم بسایا پارتیا کارکری کردستانی بسایا یک دیا از دیه موی داری که یه بشه چه کرنه او بوی سازی اونات کارون خوب بپاریزن اگر کارون خوب بپاریزن جار که دو داد در پستاندن دجمن ایدی اونا سروان دا یه نه لی از دیس آدویزم اوان نه شخولی روژه که نه شخولی دو روژه وکی ایرو یک دیگه چه کن سوی جهر پاره باتی چون که او یک دی نا ملت امه دا گلک دجورتی چه کردی یک یکی ناگره یک یکی ایرو انویژن از دوی افکاری که یکو به ایرو سرکارتی لمکه یا نو دویژه بارزانی که او دویژه انویژن آپوچی که نه او یک دی که نامه دا چه نه بود دمه کردستان جی آزان آگه از شرمزار دکم وی روژا رش او تخازم بیجن وکی گلی من ایزدی کرده من ایزدی شنگالی گره یک دی کن لابت هم چکن او هف بگرن هم بیشن وی در جی خود در نهین وی در نو اینکه خلیا کال باوا دا بمینن او یک دیگیشی به کردستان را به تمامی ها چهار پرسی کردستان را چکن وکی پشگری ها بپشون او تن هم بیشن امان به یه پشی تشتکی نکاره نابن گره هیز خورد کن او دولت اکی حکمت اکیشی پشگری بستینن اگر او پشگری بوجه تمامی ها کرد و کردستانه دمک شنگال بمیند جی خدا شنگال پیش دهره او را عرف و عدد کال باوی من یه بخواهی کرنه یه آزاب بجین و بیر را گره تمه جی او سازی خود بنه چه کرنه سازی خونه هیملی یه چاک و حکمت که بچوک بیداره بی چه کرنه و بوان سازی ها و به پشکری ها گره من کرد اونا بگیجنه آمانجا خود هم سپاس دکن زو رازیم تماشوان هجا نه لگلم شاعری که هی که مجید ایرو وقتی میگو برداوم که سال وگر قراش انگاله ام ویدری ام به بیر دینن به تیبت کنند بیرن لپشتام که آزانه جبوی قرار 1915 قرار ایزدیا هی حال بر وی جمعات کم بیه و نه شاعر لگلم که مجید ام جوی هندی که وی روزی ببین هستی دلی ویچینن اوج مرا پار بکه که مجید سالک در باز بود که اوک چند جمعات میجیم سال جاری دچین سر گور میری خو لی اوک گورنن به تیبت افروش پار وی روزی روزه تنبونا میبو ام تنکرن که بنای اسلامیسی، بنای که عربا، بنای همه جمعاتا ایش که سری مدهانین، و جمعاتا ما شنگال جی واری وا کرن، و به هزار هاتن کشتن، و کشبر بون هاجی هنجی برینی مناطن درمان کرن، و که هند به خالد شیارن، و هستی و هن، که کاند به خالد اج مرا چنگوتنو بیش.
سال پار بیچاقی ایرو سال وگر را فرمان را ایزیایه ست سال دربازه هزار سال دربازه دیست او برین نای خوش کرنه او برین نوی مینه دیرو کی چا یا یوره یا بو سر ارمنی یا بو گای سرمه بو هم هست سال برشدارن او روژه بیگ بینه هم ایزیه من امور تا کردستان اجی که ایران هم تینه پاراستن زیاره تموله هم واگی خونه خواهی برشن هم تمام جی بینه تنه کنی گرم دولت خواهی دولت خواهی کن ورا هم زیاره تی خواهی شنگال آقا خواهی کن واگی هم خواهی نکن واگی هم خواهی نکن واگی سانه ازدی گره تنه ده ایرو خواهی مرازی وان بکن یه مینا رشو یه مینا میرزه گله هنه واکی همیش نوه اوی ارمنستان هست گله کاج ناز ناکم واکی آلیکاری دنه ملت شغلی ها در دنه درباز کنی شغل پی پراتی کرنی مریک ابو کوه حق خیره باب خواه ناره این رشو خیره باب ملت تمامی یا شنگوالی دده حتانی بیداره مریک بابی واکی ولا تا دمره دوی پلی متونه تشناکه برا چرکن از هرم چرکم این رشو هر سال وی به برای اصلا جی میر زدین خیلی آدادن صاحب ایزدی خانه تلویزیون همه بکرنه چرا تیوی هیه چه که اوی کانال همه کردستانه بنای چقوه همه بیمالی آوادی سوان کرده مر را و اگه تمامی ها کرده ایزدی هاش بیر ناگن صاحب ایزدی هاش بسی سترکی دگود رونای دگود همه آلی که دویشن کلو به داری شرده کن تمام شرده کن تمام تنه کشتن مدی زانه مری خوندی همون فرق دانایی نه عشیر بابی عشیره کرمانش تمام یک است گفتنم بخی کوزه کنه بخی کوزه کنه دوی شنگالی ها رای غدان لی ازدی مان دیسا نمانه بگمان شو هوا را وانه گلی وانی هزار سالا پیش دا دست زوری گرتمون کربون مسلمان دیسا پپکه دیسا خونه وان بچون راست دینی وانا زور دا حاطمو گاستنه دی خونه وان دلی وان شویدی چون وکی از بیچه همار ولات قال و باوا من سری چای شنگال کوازک راست کرد حتی رو روا من گلی خواه سر ری کرا هر جیوان اگی بینه نگیوی دیرو کاوی لی کرا ناو شروان آجی پی حرف تیپ زیرین دور کاغاز لی کرا پیجنگ ساو وان شروان دان شروان کنی ایرو جی ساروگر را مالی آوا وان بری را وکی دو تاخذ دکن خیلی ددن دینه بیرانینی هزار سال شد اول روش دیرو گیوی بمینه او بری خواهش را بری نکنم ام سپاس دکن زنوازی نه ازدی خانه تمامی سلاب دکم کردستان توای تماما که من آست که من آز ناکه ام سرساخی دایگ شهید را مربات شهید را تمام را دخوازن ایرو جی نگاه باکو شهر ده چه خواده بکر سرکفتن همه از تخمینا دکم اما که جماعت اصار رابی اصار هفته و امینا سوریه تک هفه ترکیه یوار شهر رو دیکه و وی داریش ایجا پاشی همه حقی خواب ستینه سپاس دکن زفرات تماشوان هجا جبر کمگو خبردان ما بردوامه نها جگونده گلتو مختار حاضره و مختار که که مراز جمعر جبوی وی روژی دلی خوبه بیجه تیبت سالک درباز بود راسته سالک درباز بود سالک درباز بود ایش همه هین بردوامه هین ملتی ما کش بره و هین بیجی بیواره و تیبت دنیا گر گوی خو گرتیه چاوی خو گرتیه نابه کسیک دنگی من نابه و هم دلی من دیشه جو بر رجا ای رو هم کنی چه بیش نانا دستی می دیشن سپار وان چاخا سالک بیج دست سی تباخی اسلام یا حجم سر ملت ایم ازدی کر قر کرن مالی آن شاو تاندن قیز گچ برن بازار دا فروتن سالک در باز پیام می دوبرا تو بونه از تخمید کم برین از سال اگیزو نای هف برین از ست سالی جی نای هف در سایی تکشه ایرو هم برش دار بین اکی برا حاضر بین دنگی خابلن کن اکی دنی دنگی مبین لی آواخ هم چقاج دنگی خابلن کن ایرو کس ها گناده دنگی مه دنگی مه نوزه چت خازم بیشن برا تمام یاد دنی دا برا عدلای با برا مری آقل بین برا چیکا دستی خدانه برا رونین دورا سفری گروور هف فهم بکن برا شرد نیدا به نهل دانه از این روزی سرخاشی دیدم ملت مکش که که پار وین چاخی ها تقره هی روزا این روزی صدا کچه مه خلفت
بلین کتنه گریل کتنه نکارن مال خواب ببین نکارن حال خواب ببینن حال جماعت چتنه و بته بعد بوی که اف بیاری که بسیار مدنن اف فرمانان جاردنین اتفاق لازم اتفاق لازم راست حتی هکی اتفاق ملت نبه هکی یک تایی تنه به هم تجار نوگیز نه درجه که بلند تجار یک همه نابه دودا وعده یه هکی جماعت دیدا فهم بکه جالی من رابن ایرو بین ایرو چرا ارمنستان در نسکا 6-7000 جماعت هلی همیرو دل دوری خواد نیرم 2-3 میری حاطنه تو بونه اواجی اواد بیجه هکی اتفاقی هی چا لازمه نینه هم سپاس دکن زبرازی نه تجار گونه من بال کسا گیتمه ایرو دجمن ملتی من شارجه دکه دیده می خواست خوزنده که آخ دیسا تازه بون برین من دجمن ویران دکه شنگل من خون و ناوه دکشه گند و شهر اکال و باوه من خاده توی خواه من واره هواره خوش کبره من خاده امزدی نه امزدی بونه ازدی بانه هفته چار جره سر من فرمان کرنه دجمن تو جار ملک کاره خاده من مزنه هر وقتای به هواره من خوش کبره می دلال دین درباز دون روز و سال کسک برینه مرا نکه چار و بین درباز دون سال و زمان خواهی می بکه دیوانا ما وان تاقی ده که مش تمام ایلتی دنیای گوتیم یک بن بی یک بون اخا خلاص بنم بی وکم نبن کل مکه زور دجمنه و مبه کجه دور به دور خاده ما مزنه و بی هوارا ما خوش کبره می دلال ایرو روژا تواق و ناموسه یه گرم یک بد تواقه دکم تمامی دنیای ایرو خوشکه مه دالو بیره مه بینان بیاب 30,000 جمعه دیمه دور چایده بلی چادره دادمینن دو مهشون ده هون گزانن برف و بارانه ورم ایرو دونا مریکم بونان مریا دشمش بن وکی هون ازدینه هون ملت ملک داوسن هون دین شرفتین قبول دکن واره دونا امریکم سوند بخوند لازم هم هر شنگال شهر کن ایرو از دبیشم از خواه سوز خام هن دونا امریکی او خادم و قربانه خوردی که وکی رو شنگال خورد نرجه وارن دینا نده دنداره زو رازی من گلی بری خوشکو بری ایزیا از دیسا تواقی دکم واکی یک بونا مهبه همه بهلدم روشه ایروی واکی ایرو برا هر کل حاجی دانین شیری دکن برا دکن ابراوات خانه یک بون تشتگی باشه هم که بینا مریکی سویسا وان درجه اینو سه روشه خورد مور بون از هیچ حاد بوره از گلگی برخکتم وکی جوان خورداد ده مرینه چرا؟ از جمعتات کارو بچه اورا باشه با دوره وکی مزن ماکش بدی تا چقا ملد را بیا سر پیا ولی این افغان پرسا پیش دا بینن هم زب رازینه صحابی هرکل دانی که دانی خود سعد قواتی بده دا برا لکه ملد نکه به بشی شنگال بشی ازدی خانه زب رازینه صحابی که داری حالی مرازی و بکن ایرو شینامه شینه که مزنه حیفام زب اوی شینه نایه حیفام وی ناموسیتی وکی ناموسا مه برین اوه گلی هندکه شین هندکه اوه گلی که زب نزنه گره ملی بیجه آخه بیر لومام کت نبیه راجه چه هبو برا دو گرا بیا ایرو گرا بیا یانسا یانسا لیجا ایرو اوه سوا ملت بیمه شرمه او ملتی هم ناو دا دیسا شرمه هم دنه تلویزیری ورا ورا وی نویشن جام اوه چپ کن او چه ملته لوکرژی مرانده کن آره بده خاطر ناوی خواه جمعت هاو مستر نکن او جمعتا اوه درجید که لیجا ایساب ایساب بکن هم همو جاجی حاضر بین چه ماری آبا خالی مرازی و بکن اصلا